وچ ہے اوکھا۔ آپ کوئی مزدور کرینے، اچھا لڳے رہسوں ہولے نا، مزدور ہی والا اتنا پیسہ چا گھندے۔ ابو! ہاں، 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 خیر ہے؟ کھڑوتا ہیں؟ ہاں، ہاں۔ او میں تاں کوئی شہر ویندا پیاں۔ ہاں۔ تے کوئی کھاد شاد نہ گھنسوں، کݨک نہیں رلاوݨی؟ ہاں، تے تیں آکھی نام پیسے چائی ونڄے۔ جیا۔ تے کھاد گھدیاں اتلے ݙو گٹو، تے تلویں گھدیاں وے، تے بیج آݨے کݨک آلا کوئی چنڳا جیہا آݨے۔ اپݨی تاں کݨک مسے تھوڑی ہے، مسے پوری تھیسی، وت او مُل گھنݨ نال بندہ بیج تاں چنڳا گھنے تاں فائدہ نہیں۔ او تاں ڳالھ تیݙی صحیح ہے۔ ہاں۔ پیسے چوکھے چائی ونڄاں؟ پیسے کتھائیں 5-7، 7-8 ہزار دی آسی تلویں ڈی اے پی۔ ڈی اے پی۔ اتلی سرسبز، او تاں سستی ہوسی۔ او چوکھاں دی ہوسی ویسے۔ توں میں تاں کوئی 12-13 ہزار چائی ونڄ نا۔ جی ہاں۔ تے گزارا چل آسی، رلا ملا نے، غریب بندے وت اڳاں گزارا ہی کرنے، چھاڑیاں کھادوں مادوں تاں نہیں او کرنیاں۔ تینوں آپ نوں پتہ ہے بھائی، ݙیکھو انشاءاللہ ہݨ او توں ٻاجھرے آندے پئن، ٻاجھرا the rate وت چنڳا ہے، میں لڳدا ہے بھائی 10-12 ہزار ہوسی، کیونکہ اساں جیلے گھدیاں تاں 10-12 ہزار ہائی۔ وت ڳئے جو کونا ݙیکھ وچیسوں تاں پتہ لڳسی، وا ریٹ ہی پچھی آویں۔ او تاں میں پچھیا تاں۔ ہاں۔ چݨیاں دا حال ہے، چݨے کیویں پئے؟ چݨے ݙیہدا نہیں کھڑا، چݨے ٹھیک پئے انشاءاللہ۔ تال میں مریندا وداں، ݙو ݙیہاڑا تے وت کوئی ݙیہاڑی والا لیسوں۔ اے بھوکل تاں تھوں تاں نہیں مریندا۔ تے میں آہدا ݙیہاڑی والے لیسوں نا، کوئی جیڑھا ہتھ مارا ویسی تے جیڑھا کوئی ݙیہاڑی والے مار ڳئے تے فائدہ نہیں۔ میں ݙے آوارہ یار ڈھڳ ودن، انہاں نوں ݙے لیساں میں۔ ہاں۔ اچھا تھی۔ ہاں، اے کم ٹھیک ہے۔ اللہ خوش کیتا، اللہ اے جے کم کرائے کر۔ سیاݨا ہے، سیاݨا۔ اچھا، ہݨ نا میں ݙیکھاں نوں ݙیواں نا سیٹھاں کول، ہاں۔ کوئی کھاد ماد تے بیج دا پتہ کیتا۔ بیج گھن کے آویں۔ ہاں، میں گھن کے آساں۔ ہاں، ٹھیک ہے۔ او خیر ہی آؤ۔ ہاں، ہاں، خیر ہی۔ انہیں سمجھ گھن۔ ہاں۔ خیر ڳالھ، ڳالھ تاں کونی۔ کیوں؟ اتھے ٻہہ تینوں حال ݙیواں۔ کی خیر ہے؟ میں تھک ڳئی کھڑاں، میݙی نیت آئی بھائی ساہی کڈھ کے نساں۔ ہائے، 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 بچا، ہاں۔ ساہی نوں چھوڑ۔ ہاں، ہاں۔ اے تاں ریٹاں نوں بھا لڳی پئی ہے۔ کی ہے انہیں؟ D A P the rate 15,000۔ 15,000؟ جی ہاں۔ تے ٻیا؟ ہݨ ٻیا جیڑھی تلویں کھاد توں آہدا پیا ہے نا، ہاں۔ 3500، 3000 دی۔ ہاں۔ او 35، 44، 7-8 ہزار تے ڳئی ودی ہے۔ اچھا، اے ایݙیاں مہانگیاں شئیاں۔ جی ہاں۔ تے ٻاجھرے دا کیا ریٹ ہے؟ کوئی 5-6 ہزار ہائی؟ 5-6 ہزار۔ کلہ 15-15، 16-16 ہزار تے ویندا پیا، توں تاں 5-6 ہزار دی ڳالھ کریندیں۔ بھرا تے اساں ویچݨے نا، ہݨ او تاں اڳے گھدا سے نا، توں کݙاں فصلاں چاویں تاں، اڳے تاں 12,000 رہی ہے نا۔ مینوں ہݨ پتہ ہے کہ میں ہݨ تیݙے اے حالات سݨ کے میں لڳدا ہے بھئی جیڑھی ایں چڑھی کھڑی ہے قیمت ساݙی گݙی تلا آئی کھڑی ہوسی۔ لیکن میں نا صلاح ہے بھائی او کرینا ہے، اس وینا آڑھتی کول۔ ٹھیک ہے؟ جی ہاں۔ اس سے توں تے میں آپ ونڄ کے نا، اس توں چھترول کرینا چنڳی کر کے اسی۔ آڑھتی کول تاں میں نہیں آئی۔ ہاں۔ ہݨ جیڑھا تقریباً ہفتے ݙو بعد سݨسوں بھائی، ٻاجھرے دی قیمت 1000 روپیہ گھٹ ڳئی، 2000 گھٹ ڳئی، ٻوری نال گھٹاوݨے تے وت انہاں غریب نوں کرݨے۔ ہاں، تے ایہو ہے نا، ہݨ انہاں گھٹاوݨی ہے۔ پتہ ہی آ؟ تے ہݨ پسینے ݙیکھ، اے ہݨ کئی سارا ݙینہہ غریب شودے یا کئی چا چا کے اے اپݨے لکاں پھردے تاکہ میݙی ٻال سکھ دی روٹی کھاوے۔ اساں ویندے نا، چل آ اݙاں ویندے، اس نال استحجام کریسوں۔ چل، اٹھ، اٹھ۔ ہاں، چل۔ چل۔ ہاں، میں ونڄ کے نا، اس دا علاج کرینا آڑھتی دا بھائی۔ تیں اے ساݙے نال کے کیتا؟ اساں جو تیرے کول ہر سال آندے آئے، ساری فصل پچیندے آئے، تیں ساݙے نال کیتا کہ ایہے ریٹ انہیں جیڑھے توں رکھی کھڑا ہے؟ سارا ݙینہہ اے سی تے بند۔ سارے ݙینہہ اے سی تے بند، چل آ ونڄ۔ چل، کٹ۔ چل آ۔ موٹر سائیکل پٹرول پوایا وی؟ کتھوں پوایا؟ پیسے ݙتے میں۔ تے تیرے پیسے تیرے کول پوایا وی اچھا۔ او کجھ پٹرول پوایا جیڑھا ڳیا تے آیا ہݨ موٹر سائیکل۔ اچھا، ٻیا پوا۔ اچھا، میں تے 350 دا لیٹر، ہݨ میں لیٹر پواواں مسے آڑا تک ویندے۔ بس ٹھیک۔ بس ٹھیک۔ ہݨ میں تیرے پیسے اسے توں گھن ݙیساں آڑھتی توں، چل۔ اس میں آپ چھوڑو۔ ٻیٹھا تھئے لڳدا تئیں۔ السلام علیکم سیٹھ صاحب۔ ٻیٹھا رہ، ٻیٹھا رہ، ٻیٹھا رہ، ٻیٹھا رہ، ٻیٹھا رہ۔ سارا سیز ہونے، سارا سن پتہ ہے۔ سݨا۔ ٹھیک جی۔ ٹھیک ہے، طبیعت شبیعت سیٹ ہے؟ ٹھیک، الحمدللہ، ٹھیک ہے۔ ٻئی کائی نویں تازی؟ ٹھیک، فصل شصل چنڳے تھیندے پئے نی فری؟ بس گزارا ہے، جیڑھا تساں ہتھ رکھی پئے ہو نا، او نا، میں پتر نوں بھیڄا ہئی، ہاں۔ بھئی او کر آݨ۔ کھاد چا آݨ، اتلی تلویں تے بیج چا آݨ۔ اس دا جیڑھا میں ریٹ ݙسے نا، جی، آیا ودا۔ میݙے پیراں تلوں زمین نکل ڳئی ہے۔ اڄ کل ریٹ جو ہے، ساݙا کیڑھا قصور ہے؟ تساں تاں، اچھا، پہلے سب توں کوئی پاݨی دا گھٹ مینوں پلا چا، تے چاہ دی پیالی۔ گھن آ تے چاہ گھن آ، ونڄ چل۔ ہاں۔ او لنگھ ڳئے، ٻال منہ ݙتا سے، ہاں۔ نوکر نوں۔ او تے گھنݨ لنگھ ڳئے۔ اچھا، ٹھیک ہے۔ او تاں ویسے میں آہدا ہاں، کی ریٹ لائی پیا ہے؟ او جیڑھی ڈی اے پی نہیں، ہاں۔ اس the rate ہے 14500 ہے۔ ہاں۔ تے جیڑھی ݙوجھی 17 کے پتہ نہیں کیڑھی تاں ہے۔ ہاں۔ اس دا 7500 آئی۔ اچھا۔ ہاں۔ اے ریٹ کݙاں دے ودھ ڳئے نے؟ ہݨ اساݙے گھنݨ دا موسم آیا تاں ودھائے نے چا۔ ودھ ویندے نا ہݨ۔ تساں رکھی پئے ہو یا اتوں ودھے پئن؟ کجھ اتوں ودھدے تے کجھ اساں ودھینے آں چا تے ول۔ اچھا۔ ہاں۔ اساں ودھ کھاوݨا ہوندا، کݙوں کھاؤں، ٻالاں نے کھواوݨا ہوندا بھیا۔ ہاں، اے تاں ہے، تہاݙا قصور نہیں، جام جو لائی پئے ہو۔ تے کݨک دا کی ریٹ ہے؟ کݨک the rate کیا، توں ویچݨی ہے یا گھنݨی ہے؟ گھنݨی ہے، ہݨ رلاوݨی ہے، بیج رلاوݨا ہے، ہݨ ویچݨ the time ہے۔ کݨک دا ریٹ 16500، 1650 ݙیسوں بوری۔ نہیں تے ساݙا موسم تاں آندے تاں مسیں 12 تائیں ویندی ہے، مسیں۔ ساݙی کݨک صاف چنڳی تھئی ہوئی ہے۔ اے تاں زیادتی ہے، نہیں، تہانوں شرم آوݨا چاہیدا ہے۔ تساں ساݙی مونجھ کٹی پئے ہو، گھندے کیش ہو، کنجے ہو، تے ݙیندے کنجے ہو۔ اے تساں، اے ہݨ ساݙا موسم ہوندا نا، ٻاجھرے دا کی ریٹ ہے؟ ٻاجھرا 5500، 5500۔ تے جیلے اساں گھدا ہئی تے اس ویلے تے ہک پیکٹ کلے دا 5000 تے 10000 تے 15000 دا ݙیندے رہے ہو۔ پر ہݨ کی کروں، ساݙی مجبوری ہے، انہاں پیکٹاں دے وچ کیمیکل ہوندے ہن، کیمیکلاں دے پچھوں ڄمدے۔ کہ اڄ کل جیڑھا اپݨا ٻاجھرا وہیندے ہو تساں، ہاں۔ کتھے ڄمدا ہے؟ ٻاجھرا تاں نہیں وڑدا، تساں جو ساری مونجھ چا کٹی ہے ساݙی۔ اساں غریب جئے بندے آں، کھاداں دا موسم جیلے آندا ہے، تساں مانڈ کے رکھ دو۔ جیلے ساݙی ڈی اے پی دا موسم آ، ہاں، ڈی اے پی چا گھنساں۔ جی ہاں۔ ٹھیک ہے، تے ہݨ ساݙے نال کوئی رحم وت کریں۔ آ کے وار تساں ساݙی مونجھ کٹی پئے، کیا کروں، مجبوری ہے، غریب ہیں، آ وڑدے ہیں۔ تساں جیڑھے اتوں پتہ نہیں حکومت the rate ٻہوں گھٹ نہیں، تساں جیڑھے نا ہو نا۔ سمجھا سمجھا تھک ڳیا، ساݙے کول ایہو ریٹ پہنچدا پیا ہے، میں دکان والا تاں پتہ کر ڳئے۔ ٻیا کے میں پتہ۔ ریٹ دا ݙیندے پئے نے یار، اس ساݙا کیڑھا قصور ہے، ݙس تے سہی توں۔ ایہو تساں تاں ٻہہ کے کھاندے ٻیٹھے ہو نا، اساں ٻہہ کے سارے ݙینہہ پولے مار مار، پولے مار مار مٹیاں، جیڑھی کا شے بݨدی ہے، سال توں بعد آؤ نا سان ݙیو۔ اتھے 500 the rate ہوندے، تساں اتھے 250 لا کے تے جامع چھوٹا بس۔ ایہو کجھ۔ تساں تہاݙے the tension ہے کونا تھوان دا۔ ٻیڑے وات آئی پئی تے ساری آئی پئی ہے۔ مونجھ کٹی پئے ہو۔ آڑھتی صاحب، اساں تہاݙے کی آکھ سڳدے ہیں؟ ہاں۔ ٻاجھرے the rate پچھوں نہیں ویندا، آسٹریلیا دے لے ٻاجھرا نہیں وکدا۔ اساں تھاکوں انہیں گھن تاں چھڑیندے کوں سناپ نوں گھاٹے آندے۔ کڈھݨیاں پوین ہر روز ݙو ݙو ترے ترے گݙیاں۔ ہر روز اساں گھاٹے آندے پچھوں۔ گھاٹے کی جو گزارا کیتا کرو نا ساݙے نال تساں۔ تساں اڳے میݙا چھوہر تیݙے کول آئے، تے تیں جیڑھی او مانڈ کے رکھے نا اس نوں۔ او روندا میݙے کول، میں آکھیا روندا کیتے، خیر ریٹ وادھے گھاٹے ہوندے رہندے۔ بھلا میں اس نوں میں آکھیا توں شہروں کاسے کھا پی کے دھمی دا بکھا آئی چھوڑ۔ تے میں اس کول پی ڳیا۔ او آندا پئے، اچھا ݙو گٹو کھاد دے چاہیدے پئے آئے۔ اتلے تے ݙو تلویں تے کوئی کݨک دا بیج۔ تے مہربانی کر ٻاجھرا ساݙا ٻا نکلݨ والا ہے۔ تیں آن ݙیسی تے ٻاجھرے the rate سے اساں 6000 تے کونا ݙیسوں، 6500 تے 5500 تے۔ اساں 7-8 ہزار توں تاں ݙیسوں، ٹھیک ہے نا سر؟ نہ، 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 ہاں۔ اے کوڑی ڳل ہے۔ بھائیاں دکاناں توں ریٹ چیک کر کے ہاں۔ تساں بڑے پکے ہو، ہاں۔ زمیندار جی سودا شودا گھندے ہاں۔ رہندے ہو۔ کݨک شݨک یا تساں ٻئیاں دکاناں توں ریٹ چیک کر کے تاں میݙے کول آئے، جتنا ریٹ ہووے ٻئیاں دکاناں توں اتنا میں حاضر ہاں، گھنسو تاں۔ بس ٹھیک۔ شہر والا تے ساراں توں آڑھتیاں تے پچھ کے نا اساں تہاݙے کول آ وڑسوں۔ بابو تے سر ڳل توں پچھوں سٹور تے سامان چواؤ۔ ہاں۔ تے پرچی میں بݨا کے ݙے ݙیساں۔ ہاں۔ پیسے جلدی پہنچاوݨے۔ ٻاجھرا آݨے سوں تیݙے کول۔ ہاں، بابا۔ صحیح ریٹ تے گھدو نہیں تے ٻئی تے نال آڑھتی والے تے وچ اس تے پیسے تے تیں اپݨے حساب والے ݙیسوں۔ ٹھیک ہے۔ تے پیسے کتنے بھردے پئے؟ ہیں؟ اولا حساب کر کے لکھ ݙیسوں۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ میں وت ویندا پیاں، اس نوں میں سݙیناں، ٻیٹھا ہوسی کتھاں۔ چلو، ٹھیک۔ فون شون کر کے تے۔ ہاں، ٹھیک ہے، ملدے ہیں، ہیں؟ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک۔